شبيه؟ صح كيفاش ما تعرفيش تقدري الفنان؟ الفنان يعزف لك وانت لا لا، تشوفي لي نعرف التعليقات. نقدر، انا نستنى فيك انت كلتا ولا بديت تعزف. خلاص كملت، انا عزفت لك وكملت، c'est bon، راح اللي راح. شنو هو هذيك هكا ضربه بالبيانو قلت c'est bon. نخدم لك في الموسيقى، نخدم لك في الموسيقى وانت ياك شغل حطيتي انت معايا. تخدمها وانا نغنيها فقط. بسم الله الرحمن الرحيم. تضحك عليا. يا عمي قنوش يا قنوش، علاش يبكي؟ قنوش، ارحب يا قنوش. يا عشقي يا عشقي يا عشقي، راني غرام نتنب ميلا عجبني. يعني بالتونسي انا باش نقول لك نعم بو زينك على هالسويت. شكرا والله. ما شاء الله ربي. يلا نسمعك لحن انا شغل انا اللي يلا. شغل خدمته. اوكي. قلبي سكوربيون. هذه اسمها حبي الموجوع. شوف التليفون مانيش يا عارف. ولدي انا نشوف مع الكومنتاريات نتاع تليفوني اللي معايا وش بيه؟ صح كيفاش ما تعرفيش تقدري الفنان؟ الفنان يعزف لك وانت لا لا، تشوفي لي نعرف التعليقات. نقدر، انا نستنى فيك انت كلتا ولا بديت تعزف. خلاص كملت، انا عزفت لك وكملت، c'est bon، راح اللي راح. شنو هو هذيك هكا ضربه بالبيانو قلت c'est bon. متاكد انت فنان؟ إيه. مش الموسيقى خاوتي، هي قالت لي فنانة، انا عبت لي صح تعرف موسيقى ولكن ما تعرفش. لا نعرف موسيقى وقاريه موسيقى تعرف؟ ودارسه ما شاء وش الله عليها تعرفي؟ موسيقى وفنانه انا في بلادي. واش تعرفي اميله؟ انا نخدم لك في الموسيقى، نخدم لك في الموسيقى وانت ياك شغل حطيتي انت معايا. تخدمها وانا نغنيها فقط. صح فنانة معليش. يلا سمعي لي حاجة. خلاص c'est bon، انا مش راح نخدم لك. هاي شد روحك مليح. ادخل، هذه ميلا قلت لك غني لي، ادخل. oui يعني. ادخل غني لنا شوية خو بريزاتني انايا. لا لا، بنت اللي معك حلوة. ليك. حلوة ايه، ادخل شوفها. والله. والله. اوكي اني جاي. يلا هشام شكرا. ادخل، عجبتك غني لها ولا ما عجبتكش ما بلال تغنيلهاش. ميلانو صحيح voilà. بسم الله الرحمن الرحيم، هذا هو نفسه. هلا بسم الله، ما فهمتش كيفاش بسم الله. لا لا يعني. واش هذا مش انت هو ولا اخوك التوأم؟ ودي صديقي، كيفاش انا هو ما فهمتش. ترى هاتو هاتو عاود جيبهولي خلينا نحكي معاه. واش تحكي معاه؟ ما فهمتش. السيد دخل باش يغني لك، انت قلتي له حتى هو. السيد خلي يقول عليه الزور في سبيطار داخل وخارج. يا ولدي وريهونا شبيه طلع هكا ما فهمت شيء انا. اصبر اصبر، حطي معايا دقيقة. حميدة قلت لك انت تشبه لي. ميلا قلت لك تتشبه لي. لا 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 يعني انا تشبهيني بذا؟ هي اللي قالت ماشي انا. انا حميده بوخانه الحلاب تشبهيني بياني؟ لا. وهي اللي قالت ماشي انا اللي فيها ما تسمع. ولا حميده الحلاب، انا ما بسمح لك كبسة تقولي خاطر. علي. اسمعني ترى شدوا من شعره وانت يا حميده ولا ابو حميده، شدوا لقدامك، شدوا من شعره باش نعرفك انت هو مش نفسه. احنا رانا فنانين، وشنو هاد الفازات وذاك ما فهمتكش كي تهضري. احنا حنغنوا نديروا موسيقى، راكي تهضري فازات التو نستنى فيك باش تغني تو ولا غنيت؟ بصح راكي ما خليتيني، انت خليتيني انا نغني، انت دخلتي لي خوك يشبه لك الفازات، ما فهمتش انا واش تهضر هذه، والله ما فهمت. يلا اوكي. ادخل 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 غني لها، ادخل. ادخل يا حميده غني، ادخل. فازات ومش عارف شنو. يعني انا كنت نضحك، كنت نضحك. اي على بالي نعرفهم يا هكا تفرجت فيهم. دقيقة نشغل موسيقى. دير موسيقى وارواح يا اخو. يلا. عارفك عشق انا واو وفي طبيعتك بدالة واو وانت طماع وكذاب وباغي تسد الباب. عارفك عشق ملالة واو وفي طبيعتك بدالة واو وانت طماع وكذاب. اصبر اصبر اصبر، حبس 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 دقيقة. وباغي تسد الباب. حبس حبس دقيقة، حبس حبس حبس. كنت تضحك علينا ولا ما فهمتش؟ ايش يعني ايش؟ راك تضحك علينا ليش يعني ميلا؟ بتضحك علي ليش؟ نعم. راك تضحك علينا ما فهمتش. هي تضحك عليك مش انا نشطح، انا نشطح، عندي الشطحه الهندية، الاغنية دي ذكرتني بالنغمه الهندية. عليك تبكي يا اخو، هي تضحك عليك، انا واش دخلني؟ وش بيه؟ يعني انا معروف وانه بتضحك علي. يا عمي يا قنوش يا قنوش، علاش يبكي؟ قنوش، ارحب يا قنوش، ارواح عليك تضحك عليا بصح. ارواح ارواح، اسمه ابو حميده ولا حميده؟ حميده يجي، ارواح ارواح. خوتي هذه تعرف غير تبريزي ميلا، انت على بالك كنت بينت لي بلي تحبي الفنانين ولكن انت تعرفي غير تبريزي، والله غير تعرفي غير تبريزي، ما خليتني نغني ما خليتيه يغني، صوتي ماهو شباب، صوتي ماهو شباب، ما فهمتش. شوفك يزيد بالي يا الميكروفون هذا دلالي. حلو، اعطيني الميكروفون هذا نغني به. مش بين خليه يمسك، خليه يسلم عليه حميده، سلم سلم على حميده هكا هكا سلم. مش يسمع، مش حتسمع، استنى. مش يسمع حميده طرش تقاطلع. مش يسمع، مش يسمع، لا، خليني مش يطرش. خليني يعني سيبني نغني. اوكي. بصح تعرفوه ما نعرفوش انا اول مرة نطلع معاه. ميلا دقيقة شوف دقيقة تحطي بزاف اسمعني ما تبنيش هاي. نديروا عفسه مليحة، خلوه يجي يريح، خلوه يجي يريح لهنا ويغني لك، parce que انت كي حاطه عليه commentaire وراكي تقولي لي فلان، خلوه يجي يريح، خلوه يجي يريح لهنا ويغني لك، ما تحطيش مع التعليقات يا ربي فرنسا راه عندها. تحطي ارواح شوف، بصح كاينه حاجة ما تضحكيش عليه parce que هو شغل كي تبريزا ما يكملش، خاطر يكبسو. بيه بريزه هربت عليه، شكون بريزه اللي هربت عليه؟ اش قال؟ خلاص ارواح ريح. اش بيه هرب في الكرسي؟ يا ريتك لقطك اللي تقق اللي تبدل هاو جاي. يلا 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 حميده، ها يا حميده. في عشقي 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 راني غرق، نتنفس كوراج، صار ليك الجن العاش، ديتيني وطاش، في الحب ما نعرفش النفاق، ميلا عجبني l'entourage، وين هبلت سبابي انتيا يا قلبي في عشقك زاد عطاشي ليك، ولا قلت لك راني نادم لا نكذب عليك، نعشق فيك وربي عالم ونخمم فيك، sinon نعيش وما بنتي. شوفوا الامر ما دار فيا وماشي مولفات صراليا، وإذا هبلت سبابي بلا يروحوا ليها ويجيبوها لي. واو ما شاء الله. اسمعني بالتونسي انا باش نقول لك نعم بو زينك على هالسويت. شكرا والله، ما شاء الله، ربي يبارك، ربي يحفظ. واو والله ربي يحفظ، فنان بالحق طلع. والله شكرا. انا قلت لك يشد روحك مليح، يخلي العين تدمع، يخلي اللحم يشوك، سبحان الله. ربي رايك واش رايك يعني في العزف تاعي انا خير ولا ياني؟ اللي انت خير من اللي كان. الله شكرا، ربي يحفظك خالتي. خيالك يعني خير من خيالك، انت خير. انا خير ما شاء الله، بصراحة ما شاء الله. ليه صوته والله العظيم يعطيك الصحة. نحي لها هيك الخالة هذيك مسحتها. ايش الخالة؟ حلوة حلوة، دخلة حلوة تعمل فيها. ارحب يا الدخلة الحلوة، ارحب ارحب. اسمعني والله ما شاء الله على صوتك، ما شاء الله ربي يبارك والله. بصح شكون الصوت يشبه انا ولا هو؟ la vérité صوت روعة روعة روعة، واو ما شاء الله. ميلا مازال مش حاكمتها، قولي ميلا مين الصوت؟ لا صح، حميدة هو نفسه.